السلام عليكم، مرحبا بكم كاملين في فيديو جديد. فيديو جديد هذا جيت عند دكتور اسيف، غادي نوريكم غادي نعمل واحد تريتمون لوجهي. كيف ما كتشوفوا البشره ديالي ماشي بيرفكت، عندي حبيبشات ما انت ثقيله، وداكشي اللي غادي نشوفوا اليوم خرجوا لي هنايا الحبيبشات ديال لي زغمون. فجيت عند دكتور اسيف باش يتهلا فيا ويتهلا لي في البشره ديالي. وكيف ما عارفين واذا باقي ما شفتوش الفيديو غادي نخلي لكم فيديو هنايا في لا ديسكريبسيون، الفيلر اللي كنت عدلت واللي عدلت في وجهي كامل. غادي نقول لكم شي كلشي. كنتمنى هاد المره ديك شي ما حرقنيش، حيت المره الاخريه حرقني بزاف ملي عدلت اسيدو الورونيكو هنايا في شفايفي. سو كنتمنى هاد المره هادي ما نتقصحش. سو خليكم معايا. Boy, can't you talk to me? It's what I want the most in my life. They say you're out of my league, but I don't give a damn. No, deep down I know you want it. You wanna take me. اوفيس ديال دكتور اسيف. شنو هذا؟ اوكي، شنو اللي كيدير؟ يعني شنو كيدير الوجه؟ شنو هذا بوت تايتنين اولسو تايتن ذا سكين اولسو ات بيلدز يور كولر بيكوز يو ريلي نايس تونز فور يور فيس لايك نايس اند كلير نو بورز لوكس لايك هوموجينيس نايس كولاجين بات اولسو تايتن ذا بوت سو ذيس از لايك نوت جاست مايكرو نيدل اتس مايكرو نيدل بلس فيديو فريكوينسي سو سي ذات وان يا اتس ات ريليس It's gonna hurt? No, it's not. You gonna feel something? Yeah, a little bit. See, that one is radio, it release. See that red? Uh-huh. That's the radio frequency. Okay. So they make them a little bit. But it's micro, it's very, very tiny needles. So it's like you can't see them. See it? Yeah. Okay. So just, but they just, your face is gonna be just red. Okay. It's not gonna be like a lot of, you gotta see, it's very, very, very minimal. يعني دابا انا ما عملناش بزاف ديال الماكياج كيف ما كتشوفوا، عامله غير واحد كريم هيدراتانتي، ولكن غادي نزولها لي دابا، غادي نيتوايي لي البشره ديالي. Young speed in 91, drunk driving, losing all intention, falling, once I was living for the. Hey, we're gonna start in here, girl. Let's do it. تخليش؟ اوكي خلوا انا ديجا غنحس بوالو بوالو غنحس بشي حاجه صغيره. اوكي قوس حمار تيطوني او درب شويه راه كي تيطوني اش لا تيطون ما كيضروش غير ديال تيطون اي ماي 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 يا حبيبه Para presumir hay que sufrir. ¡Mamá, sálvame! ها انت فهمتي بالعربية وانا عرفتي شحال النحلة دابا قرصوني. هادي شنو كدير؟ Placenta serum. Placenta serum. Yeah. So pure. Pure, yes. So I'm gonna spray that for you because right now your skin is open. See? Your skin is open. Mm-hmm. Mm-hmm. It's fertilizer for your skin. It's like a little microneedle. It's open. Yeah. It's like really nice. Like stem cells. This is like a deep treatment. It's not like facial. Mm-hmm. So like a lot of people, they will ask me, oh, it's, you did facial, I did hydrofacial. It's not a hydrofacial older. This is deep treatment. So I do microneedling deep, simulate your collagen, and then your skin is open right now. Okay, so كيدخلوا حسب يعني. Because normally the serums don't go deeper. They don't go because the serum doesn't cross the epidermis, okay? Yeah, they just stay in the dermis. Yeah, just stays in the dirt. Good for hyperpigmentations. Oh, it's good for hyperpigmentations. Yeah. Because this, all the acids are good for hyperpigmentations because it stopped. Close your eyes, close your eyes. Like anti-aging products, gonna be fine. This is like nothing is toxic. Mm-hmm. Everything you do is like natural. Everything it's like everything natural. Yeah, everything is part of your body. Nothing toxic. Alors des points noirs ou des cheveux rasés. Bah, qui devait le petit que dire? Un peu de microneedling. Do it like once a month. Really, you're gonna see.
difference. La différence. هذا هيك اسيتون از مور سيرايزر. اوكي. فيري انتنس. غير القطر شويه ما تنجمش. شويه. هذا يو كان دو ات اول ذا تايم. اوكي. هذا دي فور اكزامبل لي. يا بنت. دورين ذا نايت هذا نقدر نديرو بالنهار. هذا سان سكرين. ثانك يو. دايما بنقول. كيف ما شفتوا البنات هذيك التريتمون اللي عدلت باقي شويه وجهي حمار ولكن ما غادي يبقاش ما بين اليوم وغدا وصراحه كنحس بواحد الراحه في وجهي ما تخيلوش باقي ما شفت النتيجه ولكن ديجا كنصح هاد التريتمون بزاف حيت كيف ما كتشوفوا وجهي كنحس به بحال اللي عملت ديب كلينين بصح يعني كنحس يعني عندي ديك الاحساس هذا هو كان الفيديو ديال اليوم ما تنساوش دعموا لو جيم وتكومنتوا صراحه كتساعدوني بزاف في الالغوريثم ديال يوتيوب سو درت لكم بزاف بوسات هنايا من لوس انجلوس وحاس بزاف المغرب وتهلاو فراسكم وتهلاو في البشره ديالكم